أتي أبا منغو سبات زلو جنزب زملكت ناي أملغا خطافل اللي نيشتو يكونن تمساسال الدحربايتا أبزلوهم سبات كي ترفه اتفل اللي عبيو عداقاتات أكسيون وسد أبسحن شعاتم إيتن سبعاتات انت توليدكا S&P حموشتم إيتي عسرتاتن عسراتاتن عدم مسرقزكا نزقباب أبا قمت آتيخا ناي عسرت عصف وسخ آريو أزي بحكي أزي زدنق مالسيو أبا حمساتات انت دا توليدكا جن S&P حموشتم إيتي عسراتات عدم مسرقزكا زخونة قسقا سايرعين كلتا بعدل ناي يستولدلو معالتي استفلاليو قجل سبات بزعب عداقا أكسيون أزي استفلي أمل خاختا بمحازيوم نهيوتم زنبروام ويون زقباب واقاتات وسد أبتانا يشحن شعاتا ميتن سوساتات أمريكا أنت توليدكا عسراتات عدم مسرقزكا مالت أبتي قطبا بخمي كمسرح مسرطا وأفلطو اتمعبللون طوبلا حتى اتحدرولون ناين اسنت عدم مسرقزكا زقباب أقاتيميو كموصيتو واقاتات بسلسة عصف وسيقم أزي بوزحيو أب معدل ندادن زنبرا نويح مسرع تذكريخا أب شحن شعاتا ميتن تيسعان انت توليد كاغن بزعبا زقبابي بزوح قداسي أي تحدرني خام أب ورح حدار كلتا شحن تشعاتن أب أمريكا بدرجة هاجر متن شغلت ألبونت 10 مئتاويتي نيرو أبتوم كاب 10 شدشتك ساب 10 تشعات عمت زعد ميوم كلاي درجة زيودو أفريقاويان أمريكاويان دك تبعت يدما 4 تشعات مئتاويتي نيرو أبتن لعلي 4 عمت زعد مئين ناي كولج ديجري زلون كاوكاسياويان دك أنستيخا متن شغلت ألبونت 4 مئتاويتي نيرو أب وان كلاي وقع علم كلتي أبي جيرمن جابان زنبرا ناي وشت هاجر عداقاتات أكسيون ملو بملو عنيو عبيت زوباتات بدبداب بومباتات ملو بملو عنينين كلاي وقع علم كزازة من كلو حرشاتات جيرمن نحاد زيقا أبي معالتي شح كالوري تراي كهب زخيل فريات رايو زفر نيرو نزي مستاكاب شحن شعاتن بيتنا 4 حدن كساب مودعتا 4 حموشتن عداقاتات أكسيون بالعلك للتعصفي زوسخلان قطب أدما دارك أبوشت إكل تعصرتات عمتات زحيلة زخونولون أمريكا أنتات روم زوم أبتو وانتي أبزن استفلاليا هاجرات زنبرو سبات زترف عدميهم بزعبا زقبابي وي عداقاتات أكسيون وي شغلة ألبونت ويون جنزب بحفشة تمساسالي أتحساسبا كهلوهم تثبيت زقابر سب فسيمي يلبون نزرخبو فاينانساوي حبريتان نزوهبهم حدا عينت متبابع تمساسال قبر ملس كهبو زتصبون يلبون نمنج إنا يزوهبهم مخري بمعركة أمنو زتصبخ أيلن كمون نمنج إنا يزوهبهم مخري بمعركة أمنو زتصبي يلبون كمون اتأزيو زقدس انتاي مخوانو انتاي بزيادة خمز ربح كاتيلو انتاي كم زقاتم اتي ناب بروه متاي زبصح زبلت منقدي ايناي مخوانو وزتي أب حدا سممعكو وصحون تثبيت كجبر زخل حدا كوا يلبون اتي بزعبا جنزب زطريو الرائع أب استفلالي علامات استفتريو كموصيتو اتي قلياتهم زحفريو زبلو نجنزب زملكت أمال خاختا بوتم كالو جوجل فوصو مستفلية ترقم كوهابو يخاليو قدم قلع عمتات زا نيويورك تايمز نغنتات صراح ناي تعبي تايواناوي أفراي إلكترونيك الزغوني فوكس كون زملكت زانتا أب عنقصاتا أسفيران يراب اتزانتا أسقاقي نيرو أتوم نتي زانتا زنببو بقونو بقطعي نديدوم يوم يخون مبر دحر قلوان حدا ناي قربا زمد ناي حانتي أبتو كوبانيا تقوصيرات سرح تشايناويت لتزانتا أملكيتو زهابو ملسي أبا عمد رئيتوتات نايتا غازيطات أنقدي اتصحف كمزي السعبين باب حاتناي أبتي أمريكاويان ناي رهاص دكوانات مالت تحط دومز زخفولو كمون كونتات سراح حماقن ولاون زي حقاون ناي فابريكا وي كال سراح نحياول عمتات سريحة اتسراح كبيد نوح ساعتات سراح جنكا وحد مهيا كمون حدقنيا ناي سراح حواهو زنبريو حاتناي قدمي أب حدا كابزون فابريكاتات كتسرح من جمارة انتاي تسرح من بارا تفولتو دو أمن زرايانيرا كمناتي ريتو مستناي قدم أنبابرا بمنصصار أبناي رحاص الدكوانات كتسرح من جمارة عبي من محياشيو حاتناي كاب حيدة صناتيم نختركب بوزحات دك تبعتيو اتمزمز حيدة دولارات نختركب بحد أكوي رأس مالاو حلقة كتمزمز كمتمرز فلت سلازي دماي بقت حساسة بازبوزحو أمريكاويان زوي نحنا كمت معراباويان زلوهم عدلات يبلنان منقستاوي مواقراتنا استفليو هاجرناون استفليت
حقيو أب فابريكا مسرح كبيريو زحشة كخون يخلدو هو جنكا مستم أب أمريكا أترخبهم ناي شغلت عدلات مستنصاصروم طرايو بزعبازي انتاي كم زبل يفلطني حد غزي شمط يغتيرك تعدلي حد اوانكا لتزقرب حساب برديت كقبلو دلي زخونه خوينو گن ازي ناي تمكرو فللي اب املخاختا عبيلو طخم زمص زرا ابنتيو كلتي سبات نگنزب بزملكت زوسدو وسانيتات نتا ابز اوان زي زلوم حبريتا ابتي بزعب عالم زلوم فولي امراوي مسلي وي موديل بمئتاويوم مغني خغبرو زفتنو ازوم سبات غوغي حبريتا كوهابوم يخاليو زي تمالا حبريتا كلهم ون يخاليو ابسنا قطري حمقات كخون يخاليوم بزمشمش عداغا كتالولو يخاليوم انتاي قبرو مهلاون اندو زي بلوم كخون يخاليوم بزعباتي كموصي تغباراتهم زسعب صعبين غوغي غمغام كهلهم يخاليو يخون نمبر حدا سب زخونه يخون فاينانساوي وساني كوسن كلو ابتا زوسن الله موت قنوع مهلاوي زامن سبات فاينانساوي وساني ابزو وسنو لوان نجزارسوم انتاين سلمنتاين كومي يقبرو مهلاوم زنقر زانتايم ززنتولا اتزانتاتي دما بتفولي زخونه ناي جزارسوم تمكرو قرط زحزيو حدا قليل ابنت نوسد لوتوري امريكاويان اتي ابي معداق لوتوري زطفو گنزب كاب حفشاوي دمر نايتي ابي فيلمتات فيديو جيمز موسيقى اسبورتاوي مدباتن مصحفتن زوطو گنزب ازي بزح اتوم لوتوري زغوزخ منيوم انت تباهله اتملسي مبزحتهم دخاتات زبليو اب امريكا اتم تحط اتوت زلون سترابيتات بماكلاي جمجام اب عمت 412 دولار نلوتوري وصاي غبرا ازدما كابتي اتم لعول اتوت زلون سترابيتات نتمساسال علامه زطفو متن گنزب ب4 عصفي زايديو 400 امريكاويان اب هوصوت كونتات 400 دولار كرخبو ايكلونيوم از مالت اتم 400 دولار زواغو لوتري زغوزو سبات اتم اب هوصوت صوان 400 دولار كنركب اين خلنينا زبلو سبات يوم ابتي حدا كابي مليون زعوتو لوتري نخعوتو بمحلان نناي دحنت سكيعتهم يترابعوام اذن عاي صلالو كيني يسمعني منالبات نعخاون عبدان مسيلو يرأيك يخوني انا گن كابتم وحدات اتوت زلوهم سبات ايكونكن نسخاون كاباتهم زي كتكون تغليخا سلازي نمبزحتنا ابي تحتونو نايتوم تحوت اتاوي زلوهم عدكت لوتوري انتاي مخنيات كم زلو نخنردا صقاميو گناخه بعمقت كنمرمر انت دافتينا كم زي صعب مرداتا كنركب نخالينا ازوم سبات زياتهم اتن كاب دموز نرخبن گنزب كسابتا تقصل دموز انت تصنيحنين موهلال كامو زي حسابيو ابزل على دموز زلو سراح كنقصر زي كاليو نابلوص بوتاتات باهزبلنا عرفت غعزو كنكايد حدست مكاين كنعدق نايطعنا مدحن كناتو وي ابي وحس كبابيتات غزاوت خنغز عقم يبلنا ندقناون كيتعدنا ابي كوليج كناتوم اين خلنيا مبزحتو اتي نسخاتكم مصحفت فاينانس اتنببو سبات زلكم وي اب مصاي كترخبو عدل زلكم كل صبوق نعنا يبلنا لوتري معداق اتنكو اب هيوتنا انونو تچباط حلمي حلمنا نابتي نسخاتكم حجي توننو كم تحوز توسدون بلوص نابرا مبصحيو امبار نحنا نحلمينا ገንዘብ نخفل زلنا نسخاتكم نتحلمتي تنبر وصل زلكم سلمتاي كمو كم نقبر كرداكم ايكلنيو سلازي دما حلفكم ببزحي لوتر نعدق قدنا يكونن مسكم زي زعمسل مغنيات كتسامع قدنا يكونن ولاون طفش لوتري معداق صبغ يكونن مشت لوتري سلمتاي كم زي قارصن بزح مخسب زغحطولن نقد مخانو گن اردايم اتي نسخات غبرو زلخا عبدان مسيليو زرايني گنكا سلمتاي كومو تغبر مهلاوكا ردانيو زبل حساب نصور ناي زبزحو نوسدوم مس فاينانس زتححازو وسانيتات قليعو زرئيو حيدت سبات بسبريدشيت تراي فاينانساوي وسانيتات يهبو نزي دما ابناي درار مادي وي ابناي تكالوم اخيبا يمزغبرو ازوم كلتا اغاطاميتات زياتوم كا ولقاوي تاريخ كا ناي گزار سخافلو يا رايا اننت تمكحتي ناي مشت اكلتن زي لمود موقششين تحواويسوم زسرحكا ترخا تفطرلهم يوم كال سلمنتاي مس ገንዘብ ዝተኣሳሰሩ ውሳኔታት ክብደት ከም ዘለዎምን ብዙሕ ግዜ ድማ ስለምንታይ ኣብ ኣተሓሕዛ ገንዘብ ዘይእዱብ ጠባያት ከም እንንጸባርቕን ዝገልጽ ኣገዳሲ ነጥቢ እዚ ኣርእስቲ እዚ ሓድሽ ምዃኑ እዩ ገንዘብ ካብ ዝመሃዝ ነዊሕ ኮይኑ ኣሎ
ንጉስ ናይታ ሕጂ ኣካል ቱርኪ ኮይና ዘላ ሊድያ ዝነበረ ኣልያተስ ኣብ 600 ዓመት ቅድሚ ልደተ ክርስቶስ ናይ ፈለማ ወግዓዊ ባጤራ ከም ዘተኣታተወ ይዝግመት። ይኹን እምበር ዘመናዊ መሰረት ናይቶም ምስ ገንዘብ ዝተሓሓዙ ውሳነታት ምውህላልን ወፍርን ግን ኣብቶም ብግብሪ ገና ዕሸላት ዘለዉ ኣምራት ዝተሰረቱ እዮም። ንመልዕሎ ወይ ጥሮታ ንውሰድ። ኣብ መወዳእታ 2018 ኣብ ናይ ኣሜሪካ ናይ ጥሮታ ሕሳባት 27 ትሪልዮን ዶላር ነይሩ። እዚ ገንዘብ እዚ ንናይ ኣውፈርቲ ናይ ምውህላልን ወፍርን ውሳነታት ዝጸሉ ቀዳማይ ረቑሕ ነበረ። ዕድመ ኣምር መልዕሎ ወይ ጥሮታ ግን ካብ ክልተ ወለዶታት ዝሓልፍ ኣይኮነን። ቅድሚ ካልኣይ ውግእ ዓለም መብዛሕቶም ኣሜሪካውያን ክሳብ ዝሞት እዮም ዝሰርሑ ነይሮም። ከመይሲ እቲ ትጽቢትን ክውንነትን ከምኡ ስለ ዝነበረ ክሳብ 1940ታት መጠን ተሳትፎ ሓይሊ ዕዮ ናይቶም 65 ዓመትን ልዕሊኡን ዝዕድሚዮም ደቂ ተባዕትዮ ልዕሊ 500 ነይሩ። ማሕበራዊ ድሕነት እምበኣር ነዚ ንምቕያር ይዓሊሙ። ኣብቲ ፈለማ ዝተኣታተወሉ እዋናት ካብ ሒደት ናይ መልዕሎ ክፍሊት ዝሓልፍ ረብሓታት ኣይነበሮን። ኣብ 1940 ኣይዳ ሜይ ፍለር ንመጀመርታ ግዜ ናይ ማሕበራዊ ድሕነት ቼክ ተቐቢላ። እቲ ሽዑ ዝተቐበለቶ ቼክ ብጥረ ገንዘብ 22.54 ዶላር ምስ ዝቕባበ ተመዓራርዩ 416 ዶላር ነበረ። ክሳብ 1980ታት ማእከላይ ገምጋም ክፍሊት ማሕበራዊ ድሕነት ምስ ዝቕባበ ተመዓራርዩ ኣብ ወርሒ ልዕሊ 1000 ዶላር ነበረ። ክሳብ መወዳእታ 1960ታት ልዕሊ ርብዒ ካብቶም ልዕሊ 65 ዓመት ዝዕድሚዮም ኣሜሪካውያን ኣብ ድኽነት ይነብሩ ምንባሮም ቤት ጽሕፈት ቆፀራ ህዝቢ የረጋገጽ። ብዙሓት ኩሉ ሰብ መልዕሎ ወይ ጥሮታ ነይርዎ ዝብል እምነት ኣለዎም። እዚ ግን ዝተጋነነ እዩ። ትካል ምርምር ጥቕሚ ሰራሕተኛታት ኣብ 1975 ካብቶም 65 ዓመትን ልዕሊኡን ዝዕድሚኦም ሰባት እቶም ርብዒ ጥራዮም ናይ ጥሮታ ኣታዊ ነይርዎም ይብል። ካብዞም ሒደት ዕድለኛታት እቶም 15 ሚእታዊ ጥራዮም ኩሉ ኣታዊታቶም ካብ ናይ ጥሮታ ክፍሊት ዝረኽብዎ ዝነበሩ። ኣብ 1955 ዘ ኒውዮርክ ታይምስ ብዛዕባ እቲ እናዓበየ ዝኸይድ ጥሮታ ናይ ምውፃእ ድልየትን ዘይተኸኣልነትን ከምዚ ዝስዕብ ጽሒፋ ነይራ። ንሓደ ናይ ቀደም ኣባህላ ንምድጋም ኩሉ ሰቢ ብዛዕባ ጥሮታ ዝዛረብ፣ እቶም ብዛዕባ ጥሮታ ገለ ክገብሩ ዝፍቱኑ ግን ሒደት ምዃኖም ብርሂቡ። እቲ ኩሉ ሰብ ብዓብዪ ክብረ ጥሮታ ይግብኦ እዩ ዝብል ሓሳብ ክሳብ 1980ታት ብዕቱብ ይስርሓሉ ነይሩ እዩ ክበሃል ኣይከኣለን። እዛ ኣተሓሳስባ ብዕቱብ ክስርሓሉ ምስ ጀመረ ግን ኩሉ ሰብ ከዋህልልን ገንዘቡ ከውፍርን ትጽቢት ክግበረሉ ጀመረ። እዚ ሓሳብ እዚ ሓድሽ ምዃኑ ክገልጽ ፍቐዱለይ። ውጥን ጥሮታ 401,000 ዓንዲ ሕቆ ውህለላ ኣሜሪካዊ መልዕሎ ክሳብ 1978 ኣይጀመረ ነይሩ። ሮዝ ኣይኣርኦይ ክሳብ 1998 ኣይተወልደን ነይሩ። ሰብ እንተዝኸውን ድሮ ገቢዙ መስተኽሰቲ ምጀመረ ነይሩ። መብዛሕትና ንጥሮታ ዝኾነና ገንዘብ ኣብ ምውህላልን ምውፋርን ሕማቓት ምዃንና ንዝኾነ ይኹን ሰብ ከገርም ኣይግብኦን። ሓደስቲ መጻእቲ ዳ እምበር ጽሉላት ይኮናን። ኣብ ኮለጅ እውን ብተመሳሳሊ ካብኡ ዝፍለ ይኮነን። ኣብ 1941 ካብ 20 ካብቶም ልዕሊ 25 ዓመት ዝዕድሚዮም ኣሜሪካውያን ቀዳማይ ዲግሪ ነይርዎም። ኣብ 2015 እቲ መጠን ናብ 1 ካብ 4 ክብ ኢሉ። ኣብዘን ዓመታት እዚኣተን ገምጋማዊ ናይ ኮለጅ ክፍሊታት ምስ ዝቕባበ ዝተመዓራረዩ ብልዕሊ 4 ዕፅፊ ወሲኹ። ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ብዙሓት ሰባት ንናይ ተምሃሮ ልቓሕ ብዝምልከት ድኹም ውሳነታት እዮም ክወስዱ ጸኒሖም። እቲ መደብ ካብኡ እኳ ክንምሃር ከይንፍትን ብዛዕባኡ እኹል ተመክሮውን የብልናን። ብዛዕባ ሓደ ብስምዒት ኣንጻር ሓቅታት ዝጽሎ ኣርእስቲ ሩጡብ ውሳኔ ምውሳድ ብዳህ እዩ። እዚ ድማ ስለምንታይ ኣብ ኣተሓሕዛ ገንዘብ ከምቲ ክንኮኖ ዝግባአና ከም ዘይኮንና ንምግላጽ ዝሕገዝ እዩ። ኩላትና ብገንዘብና ናይ ዕቡዳት ዝመስል ተግባራት ንገብር ኢና። እቲ ምኽንያት ብቐዳምነት ነቲ ጸወታ ሓደስቲ ስለ ዝኾንና ከምኡውን እቲ ንዓኻ ዕብዳን መሲሉ ዝረኣየካ ንዓይ ዓብዪ ትርጉም ዘለዎ ብሉፅ ተግባር መሲሉ ስለ ዝረኣየኒ እዩ። ግንከ ዝዓበደ ሰብ የልቦን ኩላትና ብናይ ገዛ ርእስና ፍሉይ ዝኾነ ተመክሮ ተደሪኽናን ኣብቲ ውሳኔ እንህበሉ እዋን ትርጉም ብዝሃበና መንገድን ኢና ውሳነ እንህብ። ሕጂ እምበኣር ቢል ጌትስ ብኸመይ ከም ዝሃብተመ ዘዘንቱ ዛንታ ከዘንትወልካ ፍቐደለይ። ክልተ ዕድልን ኮንደኾንን ኩሉ ከም ትመሲሉ ዝረኣየካ ብሉፅ ወይ ሕማቕ ኣይኮነን።
ዕድልን ኮንደኾንን ኣሕዋትየን ክልቲአን ኩሉቲ ኣብ ህይወት እተመዝግቦ ውፅኢት ብውልቃዊ ጻዕሪ ጥራይ ዘይኮነ ብኻልኦት ሓይልታት እውን ከም ዝውሰን ዝሕብራ ክውንነታት እየን። ኣብ ዩኒቨርሲቲ ኒውዮርክ ዝሰርሕ ፕሮፌሰር ስኮት ጋሎዌይ ንዓወትካ ይኹን ንዓወት ካልኦት ኣብ ትፈርደሉ እዋን ግድን ክትዝክሮ ዘለካ ኣገዳሲ ሓሳብ ኣሎ። ኩሉ ከም ትመሲሉ ዝረኣየካ ብሉፅ ወይ ሕማቕ ኣይኮነን ይብል። ቢል ጌትስ ኣብ ሓንቲ ካብተን ኣብ ዓለም ኮምፒዩተር ዝነበራ እንኮ ናይ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ ተማሂሩ። እታ ካብ ሲያትል ውፅእ ኢልካ ኣብ ዝርከብ ከባቢ ዝተደኮነት ቤት ትምህርቲ ሌክሳይድ ብኸመይ ኮምፒዩተር ከም ዝረኸበት ንባዕሉ ዘደንቕ ዛንታ እዩ። ቢል ዳጋል ድሓር ናይ ስነ ቁፅርን ስነ ፍልጠትን መምህር ዝኾነ ኣብ ካልኣይ ውግእ ዓለም ኣብራሪ ነፈርቲ ሓይሊ ባሕሪ ዝነበረ እዩ። ንሱ መጽሓፍ ምንባብ ብዘይ ግብራዊ ተመክሮ እኽል ኣይኮነን ዝብል እምነት ነበሮ። ናብ ኮሌጅ ክንኣቱን ከለና ብዛዕባ ኮምፒዩተር ገለ ክንፈልጥ ከም ዘለና እውን ግንዛበ ነይርዎ እዩ ይብል ክብል ሓደ ካብ መስረቲ ማይክሮሶፍት ዝኾነ ነፍሲሄር ፖል ኣለን ይዝክር። ኣብ 1968 ዳጋል ንክለብ ኣዴታት ቤት ትምህርቲ ላይክሳይድ ነቲ ካብ ዓመታዊ መሸጣ ናይ ብሓገዝ ዝተወፈየ ንብረት ኣስታት $3,000 ተጠቒሙ ካብ ጀነራል ኤሌክትሪክ ቴሌታይፕ ሞዴል 30 ዝዓይነታ ኮምፒዩተር ብኽራይ ናብቲ ቤት ትምህርቲ ከምጽእ ኣመነን። ጌትስ ወዲ 13 ዓመት ከለዩ ኣብ 1968 ምስ መምሃርቱ ፖል ኣለን ዝተራኸበ። ኣለን እውን ኣብታ ናይታ ቤት ትምህርቲ እንከሎ ኮምፒዩተር ልዑል ተገዳስነት ኣሕደረ። ግዳሶም ድማ ነቲ ድሒሮም ዝተጓናጸፍዎ ዓወታት መሰረት ኮነ። ኣለን እውን ኣብታ ናይታ ቤት ትምህርቲ እንኮ ኮምፒዩተር ልዑል ተገዳስነት ኣሕደረ። ግዳሶም ድማ ነቲ ድሒሮም ዝተጓናጸፍዎ ዓወታት መሰረት ኮነ። ኣብ ላይክሳይድ ትምህርቲ ኮምፒዩተር ኣካል ሓፈሻዊ ስርዓተ ትምህርቲ ነበረን። ርእሱ ዝኸኣለ ናይ ትምህርቲ መደቢ ነይሩ። ቤልን ፖልን ኣብ ትርፊ ጊዜኦም ድሕሪ ትምህርቶምን ኣብ ቀዳመ ሰንበትን ለይቲ እውን ከይተረፈየን ፈጠራውነቶም ከም ንምባል ፋሕተርተር ይብሉ ነበሩ። ኣይደንጎይን ኣብ ሓፂር እዋን ናይ ኮምፒዩተር ክኢላታት ክኾኑ በቑዑ። ሓደ ምሸት ኣብ መጽናዕትን ከለዉ ጌትስ መጺሔት ፎርቹን ገንጺሉ ኣብ ፎርቹን 500 ንእትስራዕ ትካል ምምራሕ ከመይ መስለካ ብምባል ሓተተኒ ክብል ኣለን ይዝክር። ሽዑ ዝብሎ የብለይን ክብል መለሰ ኣለን። ጌትስ ኣስዕባቢሉ ምናልባት ሓደ መዓልቲ ናይ ገዛ ርስና ናይ ኮምፒዩተር ትካል ይህልወና ይኸውን እዩ በሎ። ኣብዚ እዋን እዚ ማይክሮሶፍት ልዕሊ $1 ትሪልዮን ዝትመን ማል ኣለዎ። ቅልል ዝበለ ቁልጡፍ ናይ ስነ ቁፅሪ ቅማሮታት ኣብ 1968 ኣብ ዓለም ዕድሚኦም ንናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ዝኣኸለ ብግምት 303 ሚልዮን ሰባት መንባሮም ውድብ ሕቡራት ሃገራት ይሕብር። ካብዚኦም ኣስታት 18 ሚልዮን ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ይነብሩ ነይሮም። ካብዚኣቶም ኣስታት 270,000 ኣብ ክፍለ ሃገር ዋሽንግተን ይነብሩ ነይሮም። ካብዚኣቶም ካብ 100,000 ቁሩብ ዝዛይዱ ኣብ ከባቢ ሲያትል ይነብሩ ነበሩ። ካብዚኣቶም እቶም ኣስታት 300 ጥራዮም ኣብ ቤት ትምህርቲ ሌክሳይድ ተማሂሮም ብ303 ሚልዮን ጀምር ብ300 ዛዝም። እዚ ማለት ሓደ ካብ 1 ሚልዮን ዕድሚኦም ንኻልኣይ ደረጃ ትምህርቲ ዝበጽሑ ተምሃሮ ኣብታ ኮምፒዩተር ንምግዛእ ጥረ ገንዘብ ራእን ዝነበራ ቤት ትምህርቲ ተማሂሩ። እዚ ማለት ሓደ ካብ 1 ሚልዮን ዕድሚኦም ንኻልኣይ ደረጃ ትምህርቲ ዝበጽሑ ተምሃሮ ኣብታ ኮምፒዩተር ንምግዛእ ጥረ ገንዘብን ራእን ዝነበራ ቤት ትምህርቲ ተማሂሩ። ቢል ጌትስ ሓደ ካብኣቶም እዩ። ጌትስ ብትርጉም ናይ ዝልዕል ኢሉ ዝቐረበ ትንተና ዝኾነ ይኹን ሕፍረት ኣይስምዖን እዩ። ላይክሳይድ እንተ ዘይትህሉ ማይክሮሶፍት ኣይመሃለወን ክብል ኣብ 2005 ኣብ መመረቕታ ተምሃሮ ቤት ትምህርቲ ላይክሳይድ ተዛሪቡ እዩ። ጌትስ ኣዝዩ በሊሕ ነይሩ። ሕልፊ ኩሉ ግን ህርኩት ከምኡውን መብዛሕትኦም ምኩራት ኣካየድቲ ስራሕ ትካላት ኮምፒዩተር ዘይነበሮም ራእይ ዝነበሮ ኮተትየ ነይሩ። ጌትስ ኣዝዩ በሊሕ ነይሩ። ሕልፊ ኩሉ ግን ህርኩት ከምኡውን መብዛሕትኦም ምኩራት ኣካየድቲ ስራሕ ትካላት ኮምፒዩተር ዘይነበሮም ራእይ ዝነበሮ ኮተትየ ነይሩ። ኣብ ላይክሳይድ ንኽመሃር ዝረኸቦ ዕድል ሓደ ሰብ ካብ 1 ሚልዮን ሰባት ዝረኽቦ ጽቡቕ ዕድል እዩ ነይሩ። ሕጂ እምበኣር ብዛዕባ ዓርኪ ጌትስ ዝነበረ ኬንት ኢቫንስ ክነግረካ። ኢቫንስ ነታ ንዕድል ሓብታን ማዕሪያ ሓይሊ ዘለዋን ኮንደኾን ዝተመኰረ ሰብ እዩ።
ሳላቲ ማይክሮሶፍት ዘመዝገቦ ድሙቕ ዓወት እተን ቢል ጌትስ ፖል ኣለንን ዝብላ ኣስማት ኩሉ ሰብ ዝፈልጠን ህቡባት ኣስማት እየን ናብ ቤት ትምህርቲ ላይክሳይድ እንተ ተመሊስና ግን ነዞም ክልተ ናይ ኮምፒውተር ብልህታት ሳልሳይ ዓርኪ ነይርዎም እዩ ኬንት ኢቫንስን ቢል ጌትስን ኣብ ሻሙናይ ክፍልዮም ትኽትንፋስ ኣዕሩኽ ኮይኖም ኢቫንስ ብዓይኒ ጌትስ ኣብቲ ዝመሃሩሉ ዝነበሩ ክፍሊ እቲ ዝበለጸ ተምሃራዩ ነይሩ ጌትስ ኣብ ቴሌፎን ዘገርም ብዝሒ ሰዓታትን መስሓቕ ጉዳያትን ንዕለል ነርና ብምባል ኣብታ ኢንሳይድ ቢልስ ብሬን ዘርእስታ ሰነዳዊት ፊልም ተዘክሮ የካፍል ናይ ኬንት ቁፅሪ ቴሌፎን ክሳብ ለይቲ ሎሚ ኣይረሳዕክዎን 5-5-7-8-5-1 የስዕብ ኢቫንስ ልክዕ ከም ጌትስን ኣለንን ክኢላ ኮምፒውተር እዩ ነይሩ ሓደ እዋን ቤት ትምህርቲ ሌክሳይድ ንናይ ትምህርቲ ክፍለ ግዜ ብሰብ ንምስራዕ ኣብ ብርቱዕ ቃልሲ ኣተወ እቲ መደብ ኣዝዩ ዝተሓላለኸ እዩ ነይሩ ምስ ካልኦት ናይ ስልጠና መደባት ከይጋጭ ምእንቲ ልዑል ጥንቃቐ ዝሓትት ነበረ ኣብ መወዳእታ እቲ ቤት ትምህርቲ ነቢልን ኬንትን በቲ እዋንቲ ብኹሉ መለክዒታት ቆልዕዮም ነይሮም ነቲ ጸገም ዝፈትሕ ናይ ኮምፒውተር ፕሮግራም ከዳሉ ዕማም ሃቦም እቲ ዝሰርሕዎ ፕሮግራም ድማ ነቲ ጸገም ፈትሖም ብተወሳኺ ኬንት ዘይከም ፖል ኣለን ልክዕ ከም ቢል ኣብ ዋኒን ዘተኰረ ኣእምሮን ደረት ኣልቦ ጥሙሑን እዩ ነይርዎ ኬንት ኩሉ ግዜ ካብ ኢዱ ዘይፈልያ ናይ ጠበቓ ትመስል ዓባይ ቦርሳ ነይራቶ እያ ብምባል ጌትስ ይዝክር ኩሉ ግዜ ኣብ መጻኢ ኣብ ውሽጢ 5 ወይ 6 ዓመታት እንታይ ክንገብር ከም ዘለና ንዝት ነርና ኢና ኣካያቲ ስራሕ ክንከውን ዲና እንታይ ዓይነት ጽልዋ ክንሕድር ንኽእል ጀነራላት ዲና ክንከውን ዶስ ኣምባሳድራት ኢና ክንከውን ብምባል ብቐጻሊ ንመኻኸር ነበርና የስዕብ እቲ ኹን እቲ ብዘየገድስ ቢልን ኬንትን ብሓባር ከም ዝገብሩ ወይም ዝፈልጡ ነይሮም ጌትስ ነቲ ምስ ኬንት ዝነበሮ ዝምድና ብትዝታ ከዘንትን ከሎ ብሓሳብ ይዕዘር ነበረ ጌትስ ቀጺሉ ብሓባር ምስራሕ መቐጸልና ነርና ርግጸኛየ ብሓባር ናብ ኮሌጅ ማእተና ይብል ኬንት ምስ ጌትስን ኣለንን መስራቲ መሻርክቲ ማይክሮሶፍት ክኸውን ምኽኣለ ነይሩ እዩ ግንከ ከምኡ ንኽኸውን ዘኽእል ዕድል ኣይተዓደለን ኬንት ናይ ካልኣይ ደረጃ ትምህርቱ ቅድሚ ምዝዛሙ ገቦ እናሓኾረን ከሎ ብዘጋጠሙ ሓደጋ ሞተ ኣብ ኣሜሪካ ኣብ ዓመት ኣስታት 3 ደርዘን ዝበዝሖም ሰባት ኣብ ምሕኳር ጎቦ ብዘጋጠሞም ሓደጋ ይሞቱ ኣብ ተመክሮ ካልኣይ ደረጃ ተኽእሎ ናይ ከምዚ ዝኣመሰለ ሓደጋ ሓደ ካብ ሚልዮን እዩ ቢል ጌትስ ኣብ ላይክሳይድ ትምህርቱ ብምክትታሉ ጥራይ ሓደ ካብ ሚልዮን ዕድል ኣጋጠምዎ ኬንት ኢቫንስ ነቲ ንሱን ጌትስን ክበጽሕዎ ዝሓስብዎ ክውድእ ብዘይምኽኣሉ ሓደ ካብ ሚልዮን ኮንድኾን ኣጋጢምዎ ናብ ኣንጻር ኣንፈት ዝጓዓዝ ማዕረብ ርትዖ ዘለዎ ሓደ ዓይነት ሓይሊ ዕድልን ኮንድኾናዊ ስጉምትን ኩሉቲ ኣብ ህይወት እተመዝግበ ውፅኢት ብውልቃዊ ጻዕሪ ጥራይ ዘይኮነ ብኻልኦት ሓይልታት እውን ከም ዝውሰን ዘመልክታ ኩነታት እየን ኣዝየን ተመሳሰልቲ እየን ነታ ሓንቲ ከየኽበርካ ነታ ካልእ ክትኣምን ኣይትኽእልን ኢኻ እዚ ክኸውን ዝኸኣለ ዓለምና ኣዝያ ዝተሓላለኸት ብምዃና 100% ተግባራትካ ን100% ውፅኢትካ ክውስን ስለ ዘይክእል እዩ ንስኻ ኣብ 7 ቢልዮን ሰባት ዝሳተፍዎን ደረት ኣልቦ ምንቅስቓስ ዘለዎን ጸወታ ኢኻ ተጸሚትካ ዘለኻ እቲ ካብ ቁፅጽርካ ወጻኢ ብዝኾነ ተግባራት ዝስዕብ ሃንደበታዊ ሳዕብን ካብቲ ብንቕሓት ብእትገብሮም ተግባራት ዝስዕብ ዝዛይድ ጽልዋ ኣለዎም ክልቲአን ግን ክትዕቅነንን ክትቀበለንን ኣዝየን ከበድቲ እየን ከም ሳዕቤኑ ብዙሕ ግዜ ዕሸሽ ኢልና ንሓልፈን ንነፍሲ ወከፍ ከም ቢል ጌትስ ዝኣመሰለ ሰብ ከም ኢቫንስ ዝኣመሰለ ክኢላን ብዓራእን ግንካ ኣብ ናይ ህይወት ዕንክሊል በቲ ካልእ ሸነኽ ማለት ብሕማቕ ዝውድእ ሰብ ኣሎም ንዕድልን ኮንድኾናዊ ስጉምትን ዝግብእን ኣኽብሮት እንተዳሂብካየን ንናይ ዝኾነ ይኹን ሰብ ናትካን ናይ ካልእን ገንዘባዊ ዓወት ኣብ ትፈርደሉ እዋን ኩሉ ከምቲ መሲሉ ዝረኣየካ ጽቡቕ ወይ ሕማቕ ከም ዘይኮነ ክትግንዘብ ኢኻ ቅድሚ ገለ ዓመታት ብስነ ቁጠባ ተሸላሚ ሽልማት ኖቤል ንዝኾነ ክኢላ ስነ ቁጠባ ሮበርት ሺለር ብዛዕባ ወፍሪ ንሕና ክንፈልጦ ዘይንኽእል ንስኻ ክትፈልጦ ትደሊ እንታይ ኣሎ ክብል ምስ ሓተትክዎ ተራ ዕድል ኣብ ምምዝጋብ ዕዉት ውፅኢት ብምባል መሊስለይ
نتزهبن ملسي بطعم فتيو مخنياتو عدل أب فاينانساو عوض تراي بلان بمبال زحسب سب سلازي البو يغون امبر عدل كعك أن سلازي كإلن سبات بعدل يوم زعواتو مبال دما مس دفرت سلازي صبصابن اتزحاشي مرقصي نعدل كمنا عوض روق حيكابة موساد مغطابيو أب عالم حدا بليون أو فرتلو عسرت كاباتهم بعدل بليونيرات كخونو يخيل يوم زبل تصويت دو محدركا انت زبلكا ملسخا هو برقص زبل مخوني أب قدميهم نسموهم كتروقوح انت زحتكا جن قالوا انتخون أي مفهم كان نخالوت كتفرد انكالخا ولاون عدل أقداسيتنا عوت روق حيت مخوانا انا فلتكا نعوتهم مس عدل ممسسال كأنا ان أخي سنيوزم سلكا ننفسخا اختفردا كاللخا دما نعوتكا مس عدل متأسسارو نخدقبالو مورال كاز سبر كخوني خاليو كيلا سنغط أبازوخوني باشكار مازومدر أحوات كابه بقومت وي بكبدت بأتاويتاتهم بزيادة زتأساسورو مخانهم كرئي كيليو نسخا هبتامن نوحين انت داخوينكا حوخا نوح كاب مخوان اتا هبتام ناي مخوان تخولو يعبي مبزحتنا إذا حق مخانو بتفطراوي جنزابنا نفلطو مسلني بقعات تمهرتخان اتوم زر حاولكا ناي عدل أفدقتاتن مس محبر قطباوي كونتات سدراخا طبق متأسسارا لهم جناخي كلتا هبتامات أحوات رخوب ليمو أنا دما كلتا إذا كم زي زعمسلا مصنعتي زي ملكتهم إذا مسلم صبات كريوكم يم كم تنعدل نودكت كابه متقفاش كساب ولقاوي علامخا زي موقع كخون يخالي اون زي قنوع مجلس يزوها بلام زودق اوانينه تكالات اقديمن اخول صعري اكايدن دين قالو فرتات حماق وصيت زمزغبو اقديمو بغوبو سلازي تحسبلهم ديو قيد بتخ وي صحتت زملو موياتات كابتهكيت زبو غوسديوم ابغلو اوان اتملسي هو كميدا زبل كخون يخالي أزيجن أب كندي وانيناتن وفرتاتن يوحقنت زلو نختفلطو أزيوات أقاميو نزخوني اتناديو اتناي معوات تخلو تحتي ميتاويتيو ركسا دما أبناي هيوات معريت مالت إيكويجين بتزي عدلنيا وغن كم مخوانيو نوصيت ناي نقوح وساني بانصار كوندخون كتلكع مفتان كبيدن زتحلال خانيوم أكسيون جزي انبل دحر حموشت عمت زخونة مخسب أيرخب كلون كابا مجمرتو أكسيون بمجزأي حماق وسانة وسيدك خوني خالي كمون 800 صبوق جنزب كركب زخلني وصينا كنسي ننفسي أبتن زي عوتلن 200 كرخبا خالي أيناي مخانو بخمي كفل تخال جيجا خفتي مدي دوس نخون النت كون دخوني تمكوي ريو قلقلو وسانتات قنا عاد يومنيروم ويساين برون بستاستيكاوي أقباب كتعقدومي كاليو أبتي كون علم جن أين جبرونينا عزي كبيديو كل ساعة قللت زانتاتاتينا نمرز قللتي جنكا مبزحت وجزي زدنا جروزان تاتات ننويح عمتات مس أو فرتن مرحت وانين سريحي بزي مسرات مبزحت وجزي كال السب مزود حماق وصانتات سلز وسديو كنبل كلنا بعلنا مسنو دقن دنجت وي ودقايو أقاتيمنا كم نبلي أستوعي لزلخو أنا نودكتكا كفرد كلخو قليل زانتات انكن صعبينن كمرز تخللو مخنياتو نتأوش تخازلو سلازي فلت اتي انك حماق وصيتكا حماق وصان خايو زبل زانتا نعاي حلف زغونا كال زانتا زيادة ترقمالو ننبسي كفردان كلخو جن نحلف وصانيتاتي بممخناي نتحماق وصيتي مس دنجت وي ودقا بمتأسسار دور ترخاتات كفت رخاليم جبرات مسيحات فوربس نتوم صبوق وصانيتات وسدو جنكا بسنكي زقات دنجت وي ودقا زي تعوتو أو فورتي أي انجدنيو نتوم دحان وي دما زيت انكو قصان وسيدوم كنسوم جنكا بعدل استعوتو هابتامات أو فرتجن بعابي كبرت ينجد اتوم عدلنياتاتن زي عدلنياتاتن أو فرتي حانت سانتيم ناب أير دربيم كنسوم اتا سانتيم جن بستفلالي وغن يا عليبات لهم كلاتنا أب جنزب انتاي سرحن أي سرحن كنفلتينا نفتن كم زيد ما نبل كم إذا مسلو ناي نقدي استراتيجيات يوم زسرحو اتهم زي سرحو خي أينات يوم كم يجير كات هبتم دخا كام مخانك بغامي تدحن أزيجن حدقن يايو نظم حطوطات نعوتن ودكتن كالوات بمعزابينا كنملسو من نفتن كم وصيتو كم تنساز قبرو تقبر كابتن سوز قبرو قرحا دما نبل